Salaamaaleykum ڀاء، خوش آهين نه؟ خير، ٻيو طبيعت صحيح آهي پٽ؟ اڇا، ٻيو ڪهڙو لڳو پيو آهي؟ اڇا اڇا صحيح، ٻيو ڪم ڪار بس مانا چل ٺيڪ. السلام عليڪم. بابا ڪهڙا حال آهن؟ خوش مزي ۾ ٻيو خير آهي؟ اچو ٻيو ٻيو. سائين ڪهڙا حال آهن؟ خير آ، طبيعت صحيح آ؟ اڄ ڳوٺ آياسين توهان جي شهر ۾، سوچيم سائين وٽان ٿيو وڃان. ٻيو ٻيو اسان مهمان. سائين مهرباني مهرباني، توهان ويو ويو. بس بابا ٻيو خير آ؟ طبيعت صحيح آ؟ شڪر آهي مالڪ جا، توهان خوش آهيو؟ ڏيو خبر ٻنڙي جي. الله جو شڪر آ هينئر صحيح آ، سيٽل ٿي پئي. جي ٻني صحيح ٿي آ، پاڻي ٻاڻي ماشاءالله. سڄي اوڪي موڪل مان. صحيح صحيح. توهان خوش آهيو نه بابا؟ شڪر آهي مالڪ. پاڻي ٻاني ڪو ٿڌو ڪو چانهه وغيره ڪو پيئندا ڇا؟ سائين سفر مان آيو آهيان، مانيون به کائبيون پر ٿورو مٿي ۾ سور محسوس ٿئي پيو، جي هينئر شام جو ٽيم آ، جي ٿوري چانهه لپ ٿي ته صحيح آهي. چانهه ڪرايو ته ڇوڪرا بابا هيڏانهن اچ هيڏانهن. آيو بابو. بابا ائين ڪر چانهه جو منڊ ڪو ڪر، چانهه اسان کي پيار ته مهمان کي چانهه پياريون پاڻ. حاضر حاضر حاضر. چل جلدي آ بابا. بابو. جي بابا. بابو اهو چانهه سليماني هجي يا کير واري؟ مهمان پري کان آيا کير واري چانهه هجي. آيو آيو بابو آيو آيو. ٿورو جلدي بابا. بابو منهنجو. جي بابا. بابو اهو چانهه ڦڪي هجي يا مٺي؟ چانهه مافڪ هجي نه ججهي مٺي هجي نه ججهي ڦڪي هجي. آيو بابو آيو. ٺيڪ آ ٺيڪ آ. هي يار ملازم طور اڌ مغزي ته ڪونهي. نه يار ٻيا مهمان به آهن پاسي ڪنڊ ۾ ويٺا آهن ڪو اجارو وري ڊوڙ ڍڪ جي لاء ڪو ڪري ڪم ڪار گهڻو آ گهڻو گهڻو آ نه ڪجو ڀاء مان نه نه مسئلو ڪونهي سر. بابو منهنجو. جي بابا. بابو اهو مون کان وسري ويو ته اها چانهه ڪڙڪ هجي يا ٿوري. چانهه بابا ٿوري تکي ۾ ڪڙڪ هجي. سو پري کان آيل آ مٿي ۾ تون ججو آيس نه انهيء ڪري ٺيڪ آ. بابو آيو آيو. يا بابا هي ته ڪو صفا واڇا آهي تو جو ملازم ٻيو. نه نه واڇا. بابو منهنجو. جي بابا. بابو اهو کير پڙين وارو هجي يا مينهن وارو؟ بابا پاڻ شام جو ٽيم آ هينئر مينهن ڏوڀي هوندي نه ان مان کير ڪرائي کڻي اچ مهمان آ يار پري کان آيل آ. بابو منهنجو. هل ٺيڪ آ. خبر الله کي ڀروسو رک ايندي چانهه توکي ملندي چانهه منهنجي پيء کي جام. بابو منهنجو. بابو اهو چانهه ڪوپ ۾ کڻي اچان يا ٿرماس ۾؟ ڳالهه ٻڌ، مهمان آيل آ، ڪوپ ۾ کڻي اچ ته پنهنجي عزت آ، ڪوپ ۾ کڻي اچ ۽ سهڻي نموني تي کڻي پڄائيس. بابو منهنجو، بابو منهنجو. نه نه تواري وات ۾ کڻي اچ چانهه، چانهه ڪوپ ۾ نه کڻي ايندين پوء ڇا ۾ کڻي ايندين؟ چانهه يار وئي چانهه. ٿڌو ٿي چانهه ايندي آ، تڪڙ نه ڪر ته چانهه ملندي توکي، چانهه ملندي. هي ته ڪو ماڻهو مشڪري آهي. نه نه چانهه ملندي. بابو اهو چانهه ڊيش ۾ کڻي اچان يا خالي ڪوپ ۾؟ بابا. بابا ڊيش ۾ کڻي اچ ڊيش ۾ سهڻي نموني سان. بابو. وڏيرا سائين مون کي لڳي ٿو ته ان چانهه تان مون کي هٿ کڻڻو پوندو. نه نه چانهه ايندي تون صبر ڪر صبر کان ڪم وٺ توکي به اڳي ايڏي تڪڙ آ ته چانهه توکي ملندي ته ٿورو صبر ته ڪر. اي ڀلي ته ڪونهي. نه نه هي موالي ڪونهي هي ويچارو ٿورو مڙئي اٻوجهه ماڻهو آ انهيء ڪري ٿوري تڪڙ آ دير ٿي. واري پاسي به زمينون تمام بهترين زمينون ٿيون آهن. پاڻي به ماشاءالله جام هئا ۽ زمينون به ڀليون ٿيون آهن. توهان جون ٻڌايو توهان جون ٻنڙيون ڪيئن ٿيون آهن؟ اسان جون ٻنيون ماشاءالله سٺيون آهن ڏاڍيون بهتر ٿيون آهن هن سال معنيٰ سٺو آهي سسٽم يار. برسات وغيره جي ڪري ڪو ٻنين ۾ نقصان ته نه ٿيو؟ نه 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 ايترو ڪونه ٿيو. اڇا نه نه. ٺيڪ سائين ٺيڪ ٺيڪ. بابو منهنجو بابو اهو ڪاوڙ نه ڪجان او گهران ٻڌايو آ ته جيڪو کير هو نه اهو کٽو ٿي ويو آ بابو. ته پوء بابا ائين ڪر نه تون پاڻي ڀري ته مهمان کي پاڻي دال بدال پياريون. تنهنجي به اها اوطاق ڏٺيسين ۽ تنهنجي به مهمان نوازي ڏٺيسين. هاڻ اهو پاڻي وڃي تون پي، آئون هلانء ٿو. بابا تنهنجي پنهنجي اوطاق ڪڏهن به تنهنجي دل چوي نه وري واپس هتي هليو اچج. ٺيڪ آ ادا. بابو منهنجو بابا ويو. بابا سڄو ڏينهن ٿا ماڻهن کي چانهيون پياريون جيئن بابو تو سمجهايو آهي نه. مون به ائين ڪيو. ها پوء ڪريان اهو هٿ رکجيس. ڪو به تان خالي ڪون ويندو، ڪو به خالي ڪون ويندو، سڀ چانهه پي پوء نڪرندا بابو. بابو ڪجهه پگهار وڌائي.